عمت متى بتمهارو زعمم كرمتاوي وفر للمعات معرتي اب لمعاتن عقابنا كبابي زلو ابركتو بهلي سرحن عياينتنا مخصصكاسون لولا بركتو يزصاوت منستر تمرتي ان نايكلتشن 14 وفرين مجمجام لومي نزكايدو اخيبا هابتون فرزغي تخاتاتيلو ولو صبصابو شام تولده كقربوي منستر تمرتي عمتاو جمجاماو اخيبا وفر تمهارون لمعات نايكلتشن 14 بعسران شمونتن حدار بسمرا الدراش هوتيل امباسيرا اقانعم منستر تمرتي اتو سمر الرؤسهم ابز اسمعو مخفت قال وفر المعات تمهارو كابز حالف قرب عمتاتات حيزو كاب ابيت تمرتي بزبقس صبيب اجباب جميرو دقيق مصنعتن جمجامننا تغبرلو ناب صفحتي مدبات بزسغاغر استرارحي سلاسل مهلاو بملكات اتعمام نزخصت زلو عالماو كليماو لوطي اب قمت اتيو مس زملكتن اهغران ودبات مدغغافن ملوات حبرتان بزغبرل مغدي كدفالو كم زغبا ازخاخيرم اسعبو مينستر سمرم اتوفري بعبيو بدرجه هاجر كم اكل هاجراو لمعتاو مدبات نابركتو غبو غمغام تخايدلو بزحيلن مدنفعو صعرتات كغبر تلابيوم اب مينستر تمرتي حلافي وفر تمهارون لمعات اتو فتو ولدغرغيس بغدو اب زغربو عمتاو صبصاب 45 مئتاويت دق انستيو زتقاللو لعلي 27 شح تمهارو كلاي درجه اب 44 نوسان زواتات تاب زقما 141 نقطات كم تساتفو معقاب حمد ماين مخسكو ساغراب صريت اكبابي صغناناوتي ابيت تمرتي كمون محقا سدراسوات زامسلو نطفتات كم زسلاسلو ابريهم اب تاخيبا اب شدشت انزوباتات بتوفريز تسلاسل مدبات بملكع صبصاب قربن كلهم بتمهاروز تعامل مع مدبات نقصالنتهم قبو حلوان كنكن كغبرلهم قدمن اب تكبار سرح مقسقاسهم مدب سرحهم قبو مصنعتي كغبرلون نصورنت كهلون كمون اخول مسارحيتات كقربلهم نتمهارون متبع دما ازناقعتن مهارت مدبات كتاتاتو زبلون كالوت رؤيتاتن اقريبهم وفري لمعات تمهارو اب شحن 994 زجمره خوينو مهناص تمهارو بتمرتن سرحن محاسا كبابن مرغغاص ترا منسيات تمهارو اب لمعاتن زبل علاماتات حقيفو زاغيت ن10 شمونت زورياتات كم تسالاسلم سندات مينستر تمرتي يملكتم هاجراوي فيستيفال ايرتوان تقمطو قطر هاجراوي حدنت ودابن ناي مختونن بزنصبارو تحستو معريغو كم تخفته كابت بوتا زبطحنا حبريتا يملكت من قدي مرببه حبريتا شابايت نزبطحنا حبريتا ناصر يوسف كقربايل شادشا عمتاو بهلاو فيستيفال ايرتراوان نبرت هاجر قطر حيلنا اب حدنتنا بزبل تيمات مال 27 حدار اب كتما ادو حبوعو عقباب تخفيتو ابتلع علويت الاخت منقسن جنبار منيستر فتحي فوزي هاشم امباسادر اتراب هاجر قطر اتو علي ابراهيم منيستر بهل سنه طببن ياتان هاجر قطر دايركتور كفل بهلاو مرمر مصنعتن دكتور مرزوق بشير مرزوق وكيل منيستر قدات وصا هاجر قطر اب هاجر قطر زمدبرم دبلوماسيات كوم امن بركز زبلو عدمات اغايشن ابالات محبركم من ترخبو المخفت سنه سرعات نبهلاو بزحنت سزبي اترا توريزماون تفطراون صقاتات اترا غسغاس مدبات لمعاتن كالئن زنصبارق مرئيت تمريقو ابز حساب قدام 29 حدار زقصل عمتاو فيستيفال سيمينار هلو كونتات بهلاو مدب كاب اترا بزخدو ونامات دمصاويانن كالن نطفتاتن كله مخانو كاب شماغله بعالات محبركم اتراويان نبرت هاجر قطر زبصحنا حبريتا املكيتو بقوامي وكيل إيرترا بحبرة أفريقيان كوميشن قطب أفريقيان أمباسادر رئيس استسمحه لوخ إيرترا كاب 24 كساب 26 حدار برازافيل ريبابليك كونغو أبستخايده قدام يسرع أخبار كوميتة تكنيك هزباو أغلغلوت زباوي من محدار من بعض كتماتاتن زي كل محدران حبرة أفريقيا تساتفان بمسارة وسانة بايتو مرحة هاجرات حبرة أفريقيا كابزي حيزنا يوزلنا عمتات حيزو دما ببتصالاتو خكايد زنحه قبائي مينسترات بعثة 4 كوميتات تكنيك تكو مخانم إذا خيبو زك أنا كوميتة دمان سلسة صلاتات قبائي مينسترات كم زتر نفتنتيرهم لو خير ترابز سمعوا قال تحدش كرتي ببصحي أخيباتاتن وزايتاتنا مقودالن أمونغو عبالات حبرة أفريقيا سرو أنت مفترنا قداس سوقمت مخانو تقيسو نتقبال نيت وسانة زلو ودقف قريتهم እቲ ሚኒስተራትን ወከልቲ አባል ሀገራትን ሕብረት አፍሪቃ ዝተሳተፉ አኼባ መወዳታ ውሽጣዊ መካየዲ ሕጋጋትን መደብ ስራሕ ን2015 2016 አጽሪኦም
بسنك قفعتات جزاتن السوز فترهم مزوالن زبزح عدتاتنا باديمن زهزبن دما فقدو سنجرون برخاتاتن كسفرن قداي سدت كخونن تقسيبو مبارز فلاتيو ድሕሪ መላእ ሓርነት ግን ቀወምቲ ዓድታት ብምምስራት ተጠቀምቲ ማሕበራዊ ኣገልግሎት ንኽኾኑን መንግስቲ ቀዳምነት ሰሪዑ ክሰርሓሉ ካብ ዝጸንሐ መደባት ልምዓት እዮም ኣብ ዞባ ደቡብ ኣቕሕ ባሕሪ ንዞባ ማእከል ድንካልያን ዝካየድ ዘሎ መስርሕ ምጥርናፍ ብዝምልከት ወኪል ኤሪና ኣብቲ ዞባ ኣሕመድ ዳን መሐመድ ንዝለኣኹ ጸብጻብ ኣርሴማ ስሞሮም ከተቕርበያ ቅድሚ 8 ኣዋርሕ ዝተጀመረ መስርሕ ምጥርናፍ ዓድታት ሙራይም ሳጋን ሙራይም ዓዲ ዒላን ሙራይም ላዕሊ ዒምን ኣብታ ተሲማ ብጽቡቕ ይሰላሰል ከም ዘሎ ኣመሓዳርኑ ዞባ ማእከል ደንካልያ አቶ ሙሳ ሓጂ ሓቢሮም ነሪና ብዛሃባ ሓበሬታ አቶ ሙሳ ነበርተል ዓድታት ማሕበራዊ ኣገልግሎት ንምርካብ ክሽገሩ ከም ዝጸንሑ ብምዝካር ንምጥርናፎም ኣብ ዝወፀ መደብ ብዝለዓለ ክዋስኡን ክሰርሑን ስለ ዝኽኣሉ ኣብ ሓጺር ግዜ 220 ስድራ ቤታት ከም እትጠርንፋ ኣብርሂዮም ታቶይ ሲማ ነቲ ኣብ ሞጋስ ዝተመርኮሰ መነባብሮኦም ምጭእቲ ብምዃና ከም ዝመረጽዋ ዝሓበረ አቶ ሙሳ ድሮ ናይ ዳስ ቤት ትምህርቲ ተሰሪሑ ዕድል ትምህርቲ ክረኽቡን ብቐረባ ኣብ መደበር ጥዕና በልዑቢ ክግልገሉን ከም ዝበቕዑ ኣፍሊጡ ነበርቲ ብወገኖም ቅድሚ ምጥርናፎም ዝነበረ ማሕበራዊ ህይወት ከቢድ ምንባሩ ብምግላጽ ልዕሊ ኩሉ ደቆም ዕድል ትምህርቲ ተሓሪሞም ከም ዝጸንሑ ብምጥርናፎም ግን ዝምነይዎ ዝነበሩ ከም ዝረኸቡ ኣረድዮም ድሌት ዝተሓወሶ ጥርኑፍ መነባብሮ ሓድነትን ሓድሕዳዊ ምትሕጋዝን ዝፈጥር ምዃኑ ዝጠቐሱ ሼኽ ዳርዳር ሙሳ ዘሕለፍዎ ህይወት ሃስያኡ ተገንዚቦም ንዝረኸብዎ ዕድል ብዝግባእ ክጥቀምሉ ምዃኖም ኣነጺሮም ነበርቲ ሙራዩማ ቅድሚ ምጥርናፎም ማሕበራዊ ኣገልግሎት ክረኽቡ ናብ ምምሕዳራት ንኡዞባታት ማእከል ደንካልያ ነዊሕ ይጓዓዙ ምንባሮም ካብ ምምሕዳርቱ ንኡዞባት ዝተረኽበ ሓበሬታ የመልክት ኣገልግሎት ቅድመ ትምህርትን ህፃናት ብዝምስጥ ኣገባብ ሜላታትን ምስ ፊደላት ሌላ ብምፍጣር ባህጊ ትምህርቲ ምስራጽ ዘለዎ ኣበርክቶ ልዑል እዩ ኣብዚ ዝምዝገብ ውጽኢት ድማ ብቕዓትን ተወዳዳሪነትን ተማሃሮ ንምፍራይ ኣብ ዝግበር ጻዕሪ ዘለዎ ኣስተዋጽኦ ብቐሊል ዝጥመት ኣይኮነን ኣብ ዞባ ማእከል ንምሕያል ዘን ትካላት ንዝካየድ ዘሎ ጻዕሪ ኣመልኪቱ ወኪል ኤሪና ዮናታን ዕብዮ ንዘዳለዎ ጸብጻብ ፍሮይን ፍጹም ከተቕርበያ ኣብ ዞባ ማእከል ከም ኣካል ናይቲ ብቕዓት ትምህርቲ ብምሕያል ብሉጻትን ተወዳደርትን ተምሃሮን ምፍራይ ዝካየድ ዘሎ ጻዕርን ወፍርን ናይ ቅድመ ትምህርቲ ኣገልግሎት ዝባ ትካላት ንምሕያል ብዕቱብ ይስራሕ ኣሎ ከም ዘሎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ሓላፊ ኣሃዱ መሰረታዊ ትምህርቲ መምህር መስፍን ወልደ ስላሴ ገሊጾም ኣብቲ ዞባ 18000 ህጻናት ስሩዕ ኣገልግሎት ዝባ 134 መዋዕለ ህጻናት ከም ዘሎ ዝተቐሰ መምህር መስፍን ንኣገባብ ኣመሃራን ኣተዓላልያን ህጻናት ዝምልከት ናይ ስልጠና መደባት በቲ ጨንፈር ከም ዝወሃብ ከም ውጽኢት ድማ ቶም ህጻናት ቁልጡፍ ምዕባለ የምጽኡ ከም ዘለው ብርዮም ኣብ ህጻናት ዝካየድ ወፍሪ ኣብ ምሕያል ብቕዓት ተምሃሮ ኣበርክቱ ልዑል ዝበለ መምህር መስፍን ክንዲ ዝኾነ ሚኒስትሪ ትምህርቲ ናብ ርሑቕ ገጠራት ጠመተ ብምግባር ይነጥፍ ከም ዘሎ ብምሕባር ምክትታል ዕቤት ትምህርቲ ህጻናት ንምኽስኳስ ብቕዓትን ተወዳደርትን መንእሰያት ዝዓለመ ምዃኑ ብምግንዛብ ሕብረተሰብ ብፍላይ ድማ ወለዲ ደቆም ናብ ቅድመ ትምህርቲ ክልእኩ ጸዊዖም ዝተዋሃደ ኣበርክቶ ንሓባራዊ ረብሓ ድርኺ ስለ ዝፈጥር ዝምድና ወለድን መምህራንን ክሕይል ብምዝኽኻር መምህራን ኣብ ምምእዛንን ምኽስኳስን ነዞም ዋሕስ መጻእ ዝኾኑ ህጻናት ኣርኣያ ብምዃን ኣገዳስነት ትምህርቲ ኣብ ምስራጽ እጃሞም ብዝለዓለ ከበርክቱ ተሓሳሲቦም መምህራን ብወገኖም ብሚኒስትሪ ትምህርቲ ኣብ ምምሃርን ምስትምሃርን ዘሎ ሃጋፋት ንምውጋድ ቀጻሊ ስልጠና ከም ዝወሃቦም ብምጥቃስ ኣብቲ ብሩህ መጻእ ህጻናት ንምውሓዝ ዝካየድ ዘሎ ንጥፈታት እጃሞም ንምብርካዝ ዝተሰከሙ ሓላፍነት ብዝሓየለ ክሰርሕሉ ምዃኖም ቃልኣትዮም ኣብ ኢግሮሊ ንዞባ ኣርዓታ ትካላት ጥዕና ናይ ዝሓርሳ ነፍጾራት ቁጽሪ ይዓቢ ከም ዘሎ ተሓቢሩ ኣባልታ መደበር ጥዕና መንእሰይ ሁሴን መሐመድ ነሪና ብዛሃባ ሓበሬታት ኣብ መደበር ጥዕና ብዘይካነቶም ናብ ኣዝመፁ ሕሙማት ኣባላታ እናተንቀሳቐሱ ሳላ ዘካይድዎ ጽዑቕ ጎስጓስ ኣፍልጦ ህዝቢ ኣብ ኣገልግሎት ጥዕና ክዓቢ ከም ዝኽኣለ ብምሕባር ልምዳዊ ፍወሳ ብሓፈሻ ኣብ ገዛ ምሕራስ ድማ ብቐንዱ ዘኸትሎ ሰዓቤን ስለ ዝተገንዘቡ ነበርቲ ኩነታት ጥዕንኦም ክከታተሉን ኣብ ትካል ጥዕና ክፍወሱን ከም ዝመፁ ብርሂቦም ከም ውጽኢት ናይዚ ኣብ ዝሓለፈ 10 ተዋርሕ ኣብታ መደበር ጥዕና ናይ ዝሓረሳ ነፍሰ ጡራት ቁጽሪ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብ7 ሚእታዊት ከም ዝዓበየ ዝተቐሰ መንእሰይ ሁሴን ኣብ መጻኢ እቲ ቁጽሪ ዝያዳ ክውስኽ ምዃኑ ኣነጺሩ ኣብ ትካል ጥዕና ምግልጋል ጥዕና ዕሸልን ዘለዎ ረብሓ ብዝግበረለን ጎስጓሳት ከም ተረዳኣ ዝሓበረ ኣዴታት ካብ ትካላት ጥዕና ወጻኢ ዝግበር ሕርሲ ሳዕቤኑ ሃሳይ ምዃኑ ኣረድየን